مرچی مریم باجی سیسرک بنائینگی ننک مات واسطہ، گڑا مارا بھی سیکارینڈی بنائینگ۔ ہمیں چی ہم مرے؟ سیسرک۔ نہ، نہ، اے پندگے ہمیں۔ آرتاں۔ آرتاں دگہ چے من کتا؟ آرتاں واد آپ۔ یکدم ریپ بنائینے؟ یکدم ریپ۔ کارنی چون بیا؟ یکدم پروشنے۔ اے بھی مئے بلوچی یک خوراکے، مردمے کہ چلگ بھی گڑا آئی واسطہ سیسرک کٹ کنا، ہمیں یہ سیسرک وارینا۔ واد مان کنے؟ واد مان کتگ۔ اے مئے حلوہ ءِ بابا ڈیک پروسس بنتے۔ ہرچ کار اریبا گتے نا۔ اریبا منی وت ہم کوپو ہرچ کار من گونی وت۔ راستیں دستے منی۔ راستیں دستے۔ ہر جائے مرے مرو پدا دمبینی ڈگر۔ منی چو کستریں جنک کم سے کم ساتھ نہ دی مگوشی تھی۔ ہاں، مرچی آمیتگا چتی مات آئے گا بھی تو رندائی تھی۔ منی باڈی گارڈ۔ دکانا رو، دکانا رندائی نی۔ ایشی نیچے آرت تیار بیتا۔ آرتا یکدم ریپ کنے۔ ایشی۔ یکدم نرم کنی ہے نا؟ او، نرمے نہ کن کنی۔ پدا چے جنی ہے صبرا؟ دستی روگن بلے انی منی تو دستی روگن بے۔ منی ڈالڈا جنانی۔ ڈالڈا شکر۔ او۔ چارے تو چتو پچی ہے گڑا ما بھی پچی۔ شی پچگا چے ساری ءَ تین کمے تیل انگو چرپ کنا۔ اے ملیچی نا تین اگر چرپ نہ بی گڑا سیسرک لیچی تین نا۔ لیچی دیر نہ پدا۔ لیٹینگ نہ بی نا۔ انا۔ تین سرا تیل ریچ پدا گدے زیر میں سجی تین چرپ کن۔ بسم اللہ۔ گوشتہ شورد، بلے شورد نہ، سہی آ۔ اے ورگا باز وشیں۔ نرمی ہرچی دتان نے، منی استا سک شر۔ بوئے دتانانی استا۔ میں چکو شتی شوردے نگن۔ شوردے نگن؟ ہاں۔ چکانی واسطہ بھی کدی کدی پچاں، چکان شوق چشین ورگے۔ مرو پچاں کا کشتا آواز دون تتوری۔ پدا تیل چیئے جنگی ہے؟ صحیح طرح لچی نا۔ دستاں گوں لیٹینگ نبی؟ نا۔ شوردیں آرت نا، یکدم دستاں گوں لیٹینگ نبی، پدا انسگا زیری۔ مریم اے چیزانی بنائینگا ماہر ہے، مدر، کنچتی مدر بھی چو شوق بنائینی گڑا یک روچے کنچتی مدر بنائینگا بھی پرمایانی۔ رمضان ماہ۔ ہچتا و دیر کئے انسگا جنتی۔ آرت سک بھی شوق نہ بنی نا، سک سک بھی شورد کنی گڑا وش بنی۔ زہرا بھی اتکنی ہمے سیسرک واسطہ۔ کیا ترا حال دات مریم سیسرک اڈ کنگے؟ ہاں؟ کیا گو آئے گے؟ انگا تیار نہیں، کچا ہی نا۔ ابے ترا وتی سہولتے لگت۔ یہ امرو چار تانچو اڈکا ماتا گاؤں کا پچی تے چونی تی مات و نگن نہ پچی۔ دیر نبی۔ ورگا وشترا نگنا چی نگن و جائگ نبا۔ دکانی آرت گلا وانگا جائگ بی، بلے دکانی آرت شمی کدی کدی دکانی آرتاں جائگ نبا۔ بس۔ گلا انگو سیسرک وشتر بی۔ گلا نگن بی وشتر ان جائگا۔ نشی تیار بی تینی مکنی اری بچارنی۔ شکر جنی؟ نی شکر تیل جنتی۔ نی ایشی شکر پریچگ، نی شکر جنین نہ گڑو ورگا انچو بگر بوڑا بگر چایا وشیں۔ یکے تیار بیت مریم نی دومی گاڈ کنگی۔ مرچی ماسی دا نہیں شتا لی مارکیٹا۔ ماسی بھی چشیں اڈ کنگا بلدیں۔ رمضان شاپنگ شتا۔ رمضان شاپنگ شتا مرچی ماسی۔ ماسی مریم استاد۔ بسم اللہ۔ الحمدللہ۔ اریبہ انچی بسم اللہ کشگی۔ وش بنت نہ، آدی تین سردا شوق نبی۔ نی وشتری۔ زہرہ گوانکا بدی وارتی نا۔ زہرہ بے کپے دیا۔ مریم تو سیسرکا چے بلد دگہ چے چے بنائینگ زانے؟ سوجی۔ ہاں۔ نشاستہ۔ ہاں۔ کنچتی مدر۔ ہاں۔ کچی مدر۔ ہاں۔ کوپتا۔ ڈلگ۔ ڈلگ، ہرچی میں بلوچی استے میں درستاں زاناں۔ یک یک امر زندگی بیت بنائینا کن مارا سیکرن کا۔ انشاءاللہ۔ اے وش بنت شیں۔ جنی روگن، جنی شکر، جنی کمے ورے۔ تو ما ورا وڑا رواں وتی لوگا۔ ما کلی اتکگاں شی سیسرکانی ورگا۔ شکر جنی آ۔ شکر جنی۔ شکر جنی گڑا شکراں گوں ورنی۔ شما بگوشے، کمنٹ کنے کہ شمارا مرچیگی منی ویڈیو چون لگتا، سیسرک مئے شمارا چون لگتا۔ شما وتی لوگا ٹرائی کنے، بنائینے شی، بنائینگ باز آسانی، ورگا سک وشیں، مزہ دار۔ سک نرمی، ہرچی دتان نے نا، ما ضرور بہ بنائینی بوا۔ جائگ نہ لوٹی کہ دمانا دپا آپ بی۔ شدری لاپر۔ شدری لاپر۔ خاص طور پر ماوا وارانی واسطہ۔ ماوا وارانی واسطہ نا، ماوا وار نگن وارت نہ کنا، یعنی دتان چون نا، ماوا یا برتگا۔ ہما سیسرک بہ بنائینا بورا۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بیتا، اگر دوست بیتا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ زندگ بیں، گندگ بیں وتی نوکیں ویڈیو آنگو انشاءاللہ۔ سیسرک وارانی من۔